وين عبد الله؟ في جوا غرفة موجودة. موجودة؟ ايوه. هو ليش ما يصلي إقامة؟ تعال تعال يا محمد. ليه كده؟ حرام هذا حلال. عليك ببهدل. قولوا بسم الله لا اله الا الله محمد رسول الله. ليه كده؟ حرام هذا حرام، كبر قريبا موتي. عبد الله، وين عبد الله؟ هنا موجود غرفة. يقطع. عبد الله. عبد الله، يا عبد الله، هذا حيوان موت ولا ايش يسوي؟ هذا نوم على طول، نوم ما في روح. يا حيواني، ايه ليش مشكلة؟ تعبان ولا ايش مشكلة انت؟ تعبان هذا يا محمد، انا تعبان بس. ايش مشكلة انت؟ مريض، انا مريض. ايش مريض؟ مريض، مشكلة هذا. انت ما يبغى اشتغل. لا ما في شغل. ليه كده حرام هذا يا اخي، كبر قريب موت يجي انت ما في، انت اولاد ما في. يا انا شغل، انا ولا انت مريض. انسان ما في، انت توالد انت سيد هذا رمضان ما يسوي كده، حرام هذا، كبر قريب موت يجي انت حرام هذا. انا اقامة خلاص. خلي والاقامة خلاص، انا كفيل، انت وش زعل؟ كبير انت، انا اعطيك 5000 ما في تجديد. 10,000 اعطيك، اوكي ما اعطيك، خلي ولي هذا، انت حيوان تجيب هذا كله، انا ما يبغى انت، ليه كده حرام هذا؟ كيف هذا؟ انا ايش اسوي؟ روح اشتغل. روح برا، انا ايش؟ روح اشتغل، روح اشتغل، ايش تبي؟ انا امسك شرطة. خلي ولا الشرطة، امسك شرطة، روح برا حيوان. حيواني. حيواني كلب. شوية صبر صديق، شوية صبر. خلي ولي. اجلس. انت تسوي جنجال، انا خرج نهائي ما في. خلي ولي سعودي. الحمد لله لا اله الا الله. يبغى انت، يبغى جنجال. ليه كده حرام هذا؟ بدأ. يا محمد ما في دنجل، ما في دنجل. اشرح لك ما في دنجل يا محمد. حيواني. اشرح لك، اشرح لك. حيواني كلب. مرة ثانية. زي زمان بقدرك. حيواني اسكت. اجلس حيواني. يا محمد. مرة ثانية سوي كده انت طالع. مرة. حيواني كلب. يشرب قهوة ولا شيء. حرام. يا عبد الله جيب 10,000. 10,000 انا اعطيك ما اعطيك. خروج نهائي. خروج نهائي. جيب هذا جواز. جيب كلب يا حيوان. ولا باسبورت دولة. يا محمد ما في دنجل. باسبورت ثاني. مرة ثانية زي كده. ما يبغى. روح دوري الشيء انت. الحين انا اتصل. لا الحين انا اتصل. اتصل. جيب موبايل يا اخي، جيب اتصل موبايل. عليه. وخر جيب موبايل. الشرطة كله. ولا انت حيواني برا. كله اتصل. خروج نهائي كويس. جيب مويه. شوية صبر، شوية صبر. انسان هذا سوي سودي كده. شوية صبر، شوية صبر. كده. شوية صبر. حرام هذا. قول بسم الله لا اله الا الله محمد رسول الله. هذا انت معلوم، هذا انت معلوم، هذا نية لي. الله يعطيك العافية. بس لا تروح. يا اخي رمضان. خروج نهائي بس خلاص. رمضان ما في كويس كده يا حرام حرام. كريم ما هذا في انسان كويس. ما في. كريم ما في كويس. هذا لا طول نوم نوم نوم، ايش فايدة؟ جيب هذا، جيب جيب هذا مجرم، جيب. مجرم هناك موجود. اشرب مويه، اشرب. لا ما يشرب مويه، يشرب مش مويه يشرب. جيبه جيب، ايش مويه يشرب؟ ركب. ركب مويه، خروج نهائي كويس. مشكلة هذا. مو ورد. قول لا اله الا الله. وخر يا حيوان، وخر. ايش مشكلة؟ انت مجرم، انت كفيلة ولا ما في كفيلة؟ انت كفيل. ليه كده؟ كفيل ايش في هذا؟ ما في جديد كمان، ما في خروج، ما في. عبد الله، عبد الله، اسمع اسمع. ولا بسم الله لا اله الا الله محمد رسول الله. قمر قريب. ايوه. انت على هذا ما في. ليه كده؟ هذا حرام. ليه كده؟ حرام عليك. حرام عشان انت امسك عادة. بس حرام. ولس حرام. 10,000 انت ما تي. ما طوالي اضرب ولا احسن انا امشي خلاص. سوداء هو غير كيكو. امسك هذا، امسك هذا، امسك هذا. كل شيء. برا شوي يا حيوان. لوانا. خلاص.